خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد۔ پہ بن پشت کپوک انت آئی توکا تا ہما وہدا کہ آزمان و زمین ہست بنت، بید ہمئیا کہ تئی پروردگارا لوٹیت۔ بے شک کہ تئی پروردگار ہرچی کہ بلوٹیت کنت۔ چہ ہمے آیتا لہتے مردم اے پیم رد کپتگ کہ دوزہا کافرانی عذاب ہمیشگی نہ بیت، بلکیں آ یک وہدے چیزے کہ آ تاں ہما وہدا دوزہا پشت کپنت کہ آزمان و زمین ہستاں، بلے اے ہبر راست نہ انت، پرچا کہ اے الفاظ ما دامت السماوات والارض عربانی محاورہ یک طرزے۔ عربانی عادت ہمش ات کہ وہدے آیاں یک چیزے دائمی ثابت کنگ لوٹے، گڑا گوشتش کہ هذا دائم دوام السماوات والارض۔ اے چیز دائم پشت کپیت زمین و آزمانانی دائمی پیما۔ ہمے محاورہ قرآن مجید تہا اوں آرگ بتا۔ اشی مطلب ہمش انت کہ کافر و مشرک ماں دوزہا ہمیشہ پشت کپنت، ہنچو کہ آخرت آزمان و زمین پہ بن پشت کپنت۔ و ہمے پیما قرآن پاک تہا بازیں جاگہے اتکگ کہ خالدین فیہا ابدا، کہ کافر ماں دوزہا پہ بن پشت کپاں۔ قرآن کریم تہا بازیں آیتے ہمے دلالتا کنت کہ کافر پہ بن ماں دوزہا پشت کپنت۔ مثلاً قرآن تہا کیت کہ وما هم بخارجین من النار، سورۃ البقرہ آیت 167، کہ کافر مشرک چہ دوزہا در نیاینت۔ و دگہ جاگہے کیت کہ ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط، سورۃ الاعراف آیت 40، کہ کافر و متکبر جنتا داخل نہ بنت تا ہما وہدا کہ ہشتر ماں سیچن دمک تہا داخل ببی۔ مطلب ہمش انت کہ ہنچو کہ اے بیت نہ کنت کہ ہشتر ماں سیچن دمک تہا داخل ببی، ہمے پیما اے ہم بیت نہ کنت کہ کافر و مشرک ماں جنتا داخل بباں۔ و ہمے پیما دوزہ عذابانی بابتا اتکگ کہ عذاب مقیم، کہ آ دائمی عذاب انت پہ کافراں۔ سورۃ المائدہ آیت 37۔ چہ ادا زمین و آزمانا آیانی جنس مرادیں، بزاں دنیائے زمین و آزمان دگراں کہ آ فنا و گار بنت، بلے آخرت زمین و آزمان دگہ انت۔ انچو کہ قرآن تہا اے سرجما بیان بتگ کہ یوم تبدل الارض غیر الارض والسماوات، کہ آ روچا بزاں آخرتا اے زمین و آزمان پہ دگہ زمین و آزمانا بدل کنگ باں۔ سورت ابراہیم آیت 48۔ و ادا مراد آخرت زمین و آزمان انت، بزاں انچو کہ آخرت آزمان و زمینا فنا و ہلاسی نیست، ہمے پیما کافرانی عذاب دائمی انت و آیاں فنا و ہلاسی نیست۔ تفسیر ابن کثیر و ابن جریر طبری رحمہم اللہ۔ انگتا گیش زانگ واسطہ تفسیر چارگ بباں۔ و اگاں اے آیت معنی ہمے زیرگ ببیت کہ کافر یک برے چہ دوزہا در کاینت و دوزہ فنا بیت، گڑا آ حدیث دراہ بے معنی بنت کہ آہانی تہا ہمے مضمون بیان بتگ کہ گناہگاریں مومن آخرکار چہ دوزہا در کنگ باں۔ پمیشا صحیح ہمش انت کہ کافر و مشرک کہ ہمے حالتا مرتگاں، آ چہ دوزہا ہچبر در نیاینت و آئیا فنا و ہلاسی نیست۔ و ہما مومن کہ چہ شرک و کفرا پاک انت و گنہگارے، آ الما یکبرے چہ دوزہا در کنگ بی۔ الا ما شاء ربک، اے استثناء بازیں معنی بیان کنگ بتگ۔ امام المفسرین عبداللہ ابن عباس و علماء سلف و خلف گیشتر ہمے نیمگا انت کہ ما ادا من معنی دنت و مراد ہما گنہگاریں مومن و مسلمان انت کہ آ عقیدہ توحید سرا بیران بتگاں کہ آ اگاں یکبرے دوزہا برونت، بلے وہدے کہ آیانی سزا ہلاس بنت، بزاں سزا رند آ چہ دوزہا در کاینت۔ پیسریگیں آیتا کہ شقی اتکگ، چو کہ اے آیت عام انت، کافر و گنہگاریں مسلمان دوئیں اشی تہا ہوراں۔ اے آیتا کہ الا ما شاء ربک گنہگاریں موحد جدا کتاں کہ کافر و مشرک ماں دوزہا پہ بن پشت کپنت، بلے گنہگاریں موحد اگاں یکبرے دوزہا بروت، بلے گڈسرا آخریا آ چہ دوزہا در کنگ بی۔ تفسیر ابن کثیر۔ و اے بابتا مزنیں حدیثے ثابتیں۔